چہ دین اسلام جائز ایں مذاق کنگ؟ مذاق جائز ایں دین اسلام۔ و نبی صلی اللہ علیہ وسلم وت ہوں مذاق کتا۔ صحیح حدیث اتکا کہ نبی صلی اللہ علیہ وسلم مذاق کتا صحابہ انگو۔ بلے نبی صلی اللہ علیہ وسلم مذاقانی توکا ردی مان نبیتا، دروگ مان نبیتا، بدین مان نبیتا۔ مذاق بھی کتگا، اے مذاق بھی حق مذاق بیتگا۔ نبی صلی اللہ علیہ وسلم، من شمار مثالی دیاں۔ نبی صلی اللہ علیہ وسلم کرا روچی یک صحابی کیتے لوٹیتے، گوشتے سواری ہشترے، کہ ہشترے منا بدے، من سفر کناں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے من ترا ہشترے ندی، ہشترے چکی دیاں۔ صحابی گوشتے یا رسول اللہ، ہشترے چک من چی کناں؟ حیران بی۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے ہشتر زن ہشترے چکی نہیں۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم مذاق کا ہی ہوا، گوشتے من ترا ہشترے ندی، ہشترے چکی دیاں۔ چرے مذہبی ہشتر بی، ہشترے چکی۔ نبی صلی اللہ علیہ وسلم مقصد ہمیں کہ من مذاق کناں، بلے چا آئی مذاق بھی حق بیتگا نبی صلی اللہ علیہ وسلم۔ دگہ دروگے نہ بستا۔ چیا باز مردم انی مذاق پہ دروگ، دروگ بندے، ہنچے قصہ جوڑ کن دروگے، اے جائز نہیں۔ ان نبی صلی اللہ علیہ وسلم مذاق بھی حقی مذاق بیتگا۔ و یا روچی نبی صلی اللہ علیہ وسلم لوگا داخل بی، گندی چو پیرزالیں جنینی بی بی عائشہ گو نشتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم پیرزال نبی جست کنتے کہ یا رسول اللہ، من جنت داخل با؟ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، گوشتے، انہ تو جنت داخل نہ بے۔ و رسول اللہ در کیر و نماز مسیتا، اے پریشان بی بلو، اے پیرزال پریشان بی گری کہ رسول اللہ من گوشت تو جنت داخل نہ بے، بزاں من دوزہی جا۔ رسول اللہ رو نماز وانی کیتے چاری بلو گرو۔ گڑا بی بی عائشہ جست کنتے، بلکا چون گروگا؟ گوشتے، یا رسول اللہ، تو گوشتے تو جنت داخل نہ بے؟ گوشتے، ہو راستے، ما گوشتا، چے بلک جنت داخل نہ با؟ اللہ شان عمرہ کسان کا جنت داخلش کا۔ بچا نبی صلی اللہ علیہ وسلم مذاق کو۔ او ہنچو یک مردی بیتا صحابی نام بیتا زہیر۔ نبی صلی اللہ علیہ وسلم صحابی بیتا۔ اے زہیر جنگلی مردمی بیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم مکہ نشتا، مکہ وتی من شہر بیتا نا۔ اے جنگلی مردم ہمیں صحابی مدام اتکا نبی صلی اللہ علیہ وسلم کرا برے برے بینگی ہارتا، ہنچی چیزی ہارتا، جنگلی مردم بیتگا نا۔ او بہائی کتگا کجا؟ مکہ۔ یا روچی مکہ بازار نندوک بیتیں، وتی ہمیں بینگ و ہنچی چیزی بہا کنگیں۔ نبی صلی اللہ علیہ وسلم آستہ آستہ پشتا چی کے چو گریتے۔ آ چو کمو نزورے مردم بی و رسول اللہ ماشاءاللہ یعنی قوت باز بیتا، معروف بیتا۔ اے مرد چو پشتا چی گری رسول اللہ علیہ الصلوۃ والسلام آ نزان کئیں۔ گڑا رسول اللہ فرمانی گوشتے غلام کئے بہازی۔ آ وہدے کہ رسول اللہ آواز اشکا زا کہ رسول اللہ گوشتے یا رسول اللہ گڑا منی قیمت کم۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی گوشتے تئی قیمت کم نہیں، اللہ کرا قیمت باز۔ اچھا، نبی صلی اللہ علیہ وسلم مذاق کو گمائی، ات پشتا چی چو گپتی۔ اے جائز ہے منی دوستان، دین اسلام باز چو مردم ہمیں کہ سوچاں دین اسلام مذاق نہیں، کہیں گوشی دین اسلام مذاق نہیں۔ امام بخاری ادب مفرد کتاب اتکا کہ صحابہ وت موتو مذاق کتا و کٹگا پوستان گو وت موتا جنکا کتگے، اشی آئی جتا، آئی اے جتا، اے جائز ہیں گڑا منی دوستان۔